بی بی عائشہ رضی اللہ عنہا روایت کن، انچو کہ سنن ترمذی، سنن ابن ماجہ، مسند امام احمد حدیث انت، گوشی من جست کو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اور مگو واجہ منا بگوش، انگا من زانت کہ لیلۃ القدر کجام شپا انت۔ و دگہ روایتاں تہا اتکاں، انچو کہ مسند امام احمد، سنن ابن ماجہ روایت انت، واجہ بگوش گو انگا لیلۃ القدر من نصیب بی، من اللہ توفیق دا لیلۃ القدر، تو واجہ ما کجام دعایا بلوٹاں؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ قولی، بگوش یا کہ نا اے دعایا بوان، اے دعایا بلوٹ، اللہم انک عفو تحب العفو فاعف عنی۔ چندے الفاظ منی عزیز اے دعائے، لیکن اے یک بلاہیں معنی دارا، یک عظیمیں دعائے۔ معنی ہمشیں کہ یا رب العالمین، اللہم انک عفو، یا رب العالمین تو معاف کنوکے، تحب العفو، اور معاف کنگ یا رب العالمین ترا دوستیں چیزا، تو پسند دارے معاف کنگا، فاعف عنی، یا رب العالمین منا معاف بکن۔ تو شاہد ہمشی کہ یک عظیمیں دعائے، بایدیں کہ انسان اشیا گو کثرت گوما بوانیت، خاص کر تاکیں شپاں، ماہ رمضان المبارک آخری دہیں شپ کہ ہستاں و خاص کر تاکیں شپاں انسان اے دعایا گو کثرت گوما بوان، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے مبارکیں دعا بی بی عائشہ رضی اللہ عنہا سوج دا کہ انگا ترا اللہ توفیق دا لیلۃ القدر، گڑا تو اے دعایا بوان۔ تو باید انسان واسطہ ہمشیں کہ انسان ماہ رمضان المبارک آخری دہیں شپانا اے دعایا گو کثرت گوما بوانی، اے دعایا بے یل مدنت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اے مبارکیں حدیث سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔